وڏا، هي ائين ٿو لڳي ڄڻ اٺ تي ويٺا آهيون. اڙي اٺ تي ته مان چڙهندو ئي ناهيان. ها وڏا. خبر نه اٿئي نه اٺ هلندو آ هيئن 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 هيئن. اوچتو ڪري پوان ته ڪير ڀرائي ڏيندو ٻڌاء. اها به ڳالهه وڏا تنهنجي صحيح آ پر هي لڳي ٿو ڪنهن دور ۾ اٺ هو جو هتي ڄمي ويو آ. مون پوء منڍي ڪٿي اٿس؟ منڍي الائي ڪٿي گم ٿي وئي اٿس. ڪپي ويس منهنجي خيال. ها ائين به لڳي ٿو. ٽنگون به ڀڃي ڇڏيائونس. نه ٽنگيون زمين ۾ هليون ويون اٿس. هي موهن جو دڙو آ ڇا جو ٽنگون زمين ۾ هليون ويون. چڙهيو هئين مٿو ڦريو اٿس. الوٽ سو ئي الوٽ. اڙي پوليس بيٺي آ، چرس ٽڪو به ساڻ آ، ڪهڙو نمونو ڪيان؟ ها هي نمونو ڪيان، اصل نه سڃاڻيندا. او ادا، ادا آهي ڪو ماء پيء جو پٽل، جيڪو پنهنجو الله تعاليٰ لکي ڏي پاڻ پنندو وتي. او ادا، آهي ڪو سخي مرد، جيڪو منهنجو پرڻو ڪرائي پوء ڀلي پيٽ لکرائي وٺي. او ادا، آهي ڪو مون کان پيٽ لکرائي وٺي پوء منهنجي مرضي آهي سڱ ڏيانس يا نه. او ادا، وڃ ڀلا موچڙو وهائي ڪڍو. اڙي هيڏي، لڳي ٿو هن زندگيء ۾ پوليس جا پادر ناهن کاڌا جو موچڙو موچڙو ڪندو ٿو وڃي. ها وڏا واقعي لڳي ٿو پادر نه کاڌا. لاهه هيڏي پاڻ وارو چونپل ته ٺوڪيانس ڪياري وارو. ڇو وڏا، پنهنجو بوٽ نه ٿو هڻيس. چريو هي ڇا؟ جمعدار آ ڳالهه کلي پوندي ترو ڪونهيس. ها وڏا، ته پوء لاهي ٿو ڏين الله ڪري نه موچڙي تان بچي. بچي نه بچي اسان جو ڪم آ هڻڻ، باقي بچڻ اهو مولا بچائيندو. پاري گهوڙاڙي، اهي ماڻهو اٿئي موچڙو کڻي ويٺا اٿئي. اهو موچڙو انهن کي نه ٿا هڻو جيڪي غريبن جون زڪواتون کائي ٿا وڃن. خبردار! زڪوات جي چيئرمين جو نالو نه وٺ، منهنجي چاچي جو پٽ آ ته هروڀرو وري نه پادر هڻائين. خبر اٿئي ڪٿي پهتو آهين؟ خبر آ، خبر آ، پنهنجي پنڻ واري پيڙهي تي پهتو آهيان، ٻيو ڪٿي پهتو آهيان؟ ادا لڳي ٿو تو اسان کي سڃاتو ڪونهي. سڃاڻان ٿو، سڃاڻان ٿو، توهان ٻئي ڊرامائي فقير آهيو. هڪڙو هروڀرو پنهنجي ڳاٽي ۾ ڄنگهون وجهي گاڏي ۾ پنندو آ. ۽ ٻيو وري ٻانهن کي بيسڻ هڻي ۽ چوندو آ اسان جي ڳوٺ ڏي باهه لڳي آ، پئسا جو ڪجهه مدد ڪيو ته علاج ڪرايان. ڀليو آهين، ڀليو آهين، قانون سان مذاق نه ڪر ته موچڙو هڻي ميڻ بتي نه بنائي ڇڏيين. توهان پوليس وارا آهو ته خير آ، مان به ٻه ٽي سال پوليس ۾ ننڍو صوبيدار هوس. انڌو ۽ پوليس ۾، صاحب اهو وري ڪيئن ٿيو؟ اڙي جڏهن پوليس ۾ معذورن جي ڪوٽ آهي ته انڌو به ته معذور آ، متان هجي. ٿي سگهي ٿو. ها ڏاڍا مقابلا ڪيم. هڪڙي دفعي مون کي مقابلي تي وٺي ويا. جز جزان وٺ وٺان هيڏانهن گوليون هوڏانهن گوليون. اڌ ڪلاڪ کان پوء خبر پئي ست پوليس وارا پنهنجا ماري وڌم. پوء مون کي ڪڍي ڇڏيائون. هاڻي وچ تي مان بس جو ڊرائيور هيس. ها اڙي هيڏي انڌو ۽ بس تي ڊرائيوري. پر ٻڌ جي مسافر لهن ته توکي ڪيئن خبر پوندي؟ ها بس پويان رڙ ٿيندي الا ڙي مري ويس. مان سمجهندو هوس ڪو مسافر لهي ٿو پر مسافر ڍيري مان پنهنجي گهر. انڌا، هاڻي ڇا ڪندو آهين؟ اڄڪلهه مان موت جي کوهه ۾ موٽر سائيڪل هلائيندو آهيان. اڙي، انڌو ۽ موت جي کوهه ۾ موٽر سائيڪل چڙهيو آهين ڇا؟ زئون، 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 هڪڙي دفعي ايڏي تيز هلايم جو موٽر سائيڪل وڻ تي چڙهي وئي. هل، هل، هڻئي نه پادر، آهي مينهن، وڻ تي چڙهي ويندي. هي ائين نه ٿو لوٽ. وڏا. لڳي ٿو 13 نمبر طريقو استعمال ڪرڻو پوندو. سمجهي ويس وڏا مان. بس پوء اٿ، اٿ، اٿ. اڙي بلا بلا ڪٿي آ؟ مان ڪو انڌو آهيان؟ انڌو ناهين نه؟ مون کي خبر هئي ته تون انڌو ناهين، پر پوء به اسان سان نموني بازي ٿو ڪرين. چشمو لاهه. پوليس کي سڀ خبر اٿئي. پوليس جي سامهون چشمو ٿو پائين، اها چشمي جي بيعزتي آ. هن ۾ رک. نه، ڪيڏي مهل ڪيڏي مهل ڌپو ٿورو پوندو آ. هن کان پڇ ڇا آهي ري؟ نوڙي آ. هي نوڙي آ. ها نوڙي آ. نوڙي آ. نوڙي آ. ڇا آهي ٻڌاء؟ نانگ آ خدا جو قسم نانگ آ. اڄ هي ڇا آهي؟ نانگ آ. نانگ آ. نانگ آهي. نوڙي آ. نوڙي آ. وري نوڙي ٿو چئين؟ هي ڇا آهي؟ نوڙي آ. نوڙي آهي. چئو نانگ آ، چئو نانگ آ، چئو. صاحب هڪڙو منٽ ٻنهي کي راضي ٿو ڪيان. ها. تون هيڏانهن وٺيس، تون هيڏانهن وٺيس. ها. اڌ نوري آ، اڌ نانگ آ. هٿ، ها، دڙڪو، دڙڪو، دڙڪو. هٿ، هٿ، هٿ. ڳالهه ٻڌايانء، جيڪڏهن چرچا ٿو ڪرائين ته تنهنجي ڪمدار سان پهريان ٻه پاڻي ٿيندا. ها. هل ڙي هل، هل اٿي، مون سان ٿو ٻه پاڻي ڪرين. پهرين پنهنجي ٻوٿ کي رڌو ته هڻاء. اڙي اهو ڪنو ٻوٿ کڻي ٿو گهمين. تون به پنهنجي ٻوٿ تان اهي ڪاري اڳٺ جا پلئه پاسي ڪر. مڇون ائين ٿي ڄڻ ٻه بيمار شيدي پنڌ تي ويٺا آهن. ۽ تو پنهنجو وات ڏٺو آ ڄڻ انگريزي فلم جي پوسٽر کي ڀينڊ لڳو آ. تو پنهنجو وات ڏٺو آ ڪمدار ڄڻ پٺاڻ جي بغل کي بندوق لڳي آ ڀاء. ۽ تو پنهنجو نڪ ڏٺو آ ڄڻ موالي جي سلفي هٿ مان ڀڄي پئي آ. هيڏي ڪمدار تو پنهنجو نڪ ڏٺو آ ڄڻ ڪچي جاء مان ٽيهري جو ٽوٽو نڪتو پيو آ. هيڏي لالو ويٺو ائين ڄڻ پلال ۾ ڪتو پيو آ. ڪمدار سڄي خلق گڏ ڪئي اٿئي ريس کي به وٺي آيو ٻڌ ڀيڻيء کي پرچائڻ آيو آهين ڇا؟ اڙي تون به ڄائو هين. نه مان ڀڄي آيو هوس ڀاء. مان ته ٻڌو هو ته مائٽن توکي پوتڙي مان ڇنڊي ڪڍيو هو. ڪمدار مون ٻڌو ته مائٽن توکي ناليء ۾ بانبڙا پائيندي لڌو هو ڀاء. خاموش! ڪمدار جا چرچا بند. هاڻي لالو سان ۽ ڪمدار سان. وڏيرو چرچا ڪندو. لالو ۽ ڪمدار ائين ويٺا آهن، ائين ويٺا آهن، ڄڻ ويٺا آهن. ها ها ويٺا آهن، چرچو آ. مزو ئي ڪونه آيو. اڙي هيڏي منهنجي چرچي تي نٿا کلو؟ ڇو؟ کلڻو پوندو.